لېكسىيەمىزنىڭ داۋامى، بەلكى ئىككىنچى لېكسىيەمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن سىلەرگە 2025-يىل 4-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ئەمدى بۇنىڭ داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەندىشىم. مۇتەخەسسىسلەر جۇڭگودا ھاكىمىيەت ئاخىرلىشىش ھەرىكىتى ئوتتۇرىغا چىقىدۇ، دەپ ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 29-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى جۇڭگو دائىرىلىرىنىڭ ئامېرىكا جۇڭگو تاموژنا بېجى ئۇرۇشى ئۆرلەۋاتقان ۋەزىيەت ئاستىدا، ئادەتتىن تاشقىرى بىر قاتار ھەرىكەتلەرنى قىلغانلىقى خەلقئارا جەمئىيەتنىڭ دىققىتىنى قوزغىدى. تاشقى سىياسەت مۇتەخەسسىسى دوكتور جاڭ جيادۇن مۇنداق كۆرسەتتى. بېيجىڭدا نۆۋەتتە ئوتتۇرىغا چىققان ھەرىكەتلەر سىياسىي ھاكىمىيەتنىڭ ئاخىرلىشىش دەۋرىدىكى ھەرىكەتلەر تۈپەيلى ۋەزىيەت ئىنتايىن، ئىنتايىن نازۇكلىشىپ كەتتى. جاڭ جيادۇننى بىلىسىلەر، ۋەتەندىشىم. يەنە بىر ئاڭلىۋېتىڭ، ھە. نۆۋەتتە بېيجىڭدا ئوتتۇرىغا چىققان ھەرىكەتلەر، يەنى سىياسىي ھاكىمىيەتنىڭ ئاخىرلىشىش دەۋرىدىكى ھەرىكەتلەر. بۇنىڭ مەنىسى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي ھاكىمىيىتى ئاخىرلىشىدۇ. شۇنداق ئاخىرلىشىدىغان مۇشۇ پەيتتە جۇڭگودا خىلمۇخىل، خىلمۇخىل ھەرىكەتلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. شۇ سەۋەبتىن جۇڭگودا ۋەزىيەت ئىنتايىن، ئىنتايىن جىددىيلىشىپ كەتتى. ئىنتايىننى جاڭ جيادۇن ئىككى قېتىم تەكرارلىغان ئىكەن، مەن ھەم ئىككى قېتىم تەكرارلىدىم. ئوخشاشلا بىر ۋاقىتتا ۋەزىيەت بويىچە جاڭ جيادۇن مۇنداق كۆرسەتتى. جۇڭگو كومپارتىيەسى سىياسىي ھاكىمىيەتنىڭ ئاخىرقى دەۋرىدە قىلىدىغان ھەرىكەتلەرنى قىلىۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. مەسىلەن، سىياسىي ھاكىمىيەت ئاخىرلىشىدىغان دەۋر، شۇ دەۋردە نېمە قىلىش كېرەك بولسا، جۇڭگو كومپارتىيەسى شۇ ئىشنى قىلىۋاتىدۇ. گەيتستون ئىنستىتۇتىنىڭ تەتقىقاتچىسى، جۇڭگو مەسىلىسى بويىچە مۇتەخەسسىس جاڭ جيادۇن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى فاكس خەۋەرلىرى، خەيرلىك سەھەر، مارىيە پروگراممىسىغا قاتناشقاندا مۇنداق كۆرسەتتى. فاكس نيۇز خەۋەرلىرىنىڭ خەيرلىك سەھەر، مارىيە پروگراممىسىغا قاتناشقاندا مۇنداق كۆرسەتتى. جۇڭگو كومپارتىيەسى دوستقا موھتاج بولۇپ قالدى. ئىشلەپچىقارغان تاۋارلارنى ئامېرىكا بازارلىرىغا ئېكسپورت قىلالمىغان ئەھۋال ئاستىدا، ئۇ، يەنى جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن كۈچىنى ئىشقا سېلىپ، فىلىپپىن، تەيۋەننى غەزەپلەندۈرۈپلا قالماستىن، يەنە كورېيە، ئاۋسترالىيەنىمۇ غەزەپلەندۈرۈشكە باشلىدى. جاڭ جيادۇن مۇنداق تەكىتلىدى: سىياسىي ھاكىمىيەت ئاخىرلىشىدىغان چاغدا قىلىدىغان ھەرىكەتلەر. چۈنكى شى جىنپىڭ ئامېرىكىغا تەسلىم بولۇش قىياپىتىنى كۆرسىتەلمەيدۇ. باشتا نېمە دېدۇق؟ تىز پۈكمەيمىز، يۈكۈنمەيمىز دېدىغۇ. ھە، دېمەك، شى جىنپىڭ بۇ قىياپەتنى كۆرسىتەلمەيدۇ. چۈنكى 70-80 يىلدىن بېرى جۇڭگو كومپارتىيەسى جۇڭگو پۇقرالىرىغا نوچى قىياپىتىنى كۆرسەتكەن. ئۇنىڭ پوچى بولۇپ قېلىشىنى ھەرگىز كۆرسىتەلمەيدۇ. جاڭ جيادۇن دەيدۇ، جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىغا تەسلىم بولۇش قىياپىتىنى كۆرسىتەلمەيدۇ. چۈنكى دەيدۇ جاڭ جيادۇن، جۇڭگونىڭ سىياسىي تۈزۈمى ئامېرىكىغا دۈشمەنلىك قىلىش بىلەن شەكىل تاپقان. باشتا نېمە دېدۇق؟ 70 يىل، 80 يىلدىن بېرى مۇشۇنداق دەپ كەلدى ئامېرىكىنى دېدۇق، شۇنداقمۇ؟ دېمەك، بۈگۈن جۇڭگونىڭ سىياسىي تۈزۈمى دەل ئامېرىكىغا قارشى تۇرۇش بىلەن شەكىل تاپقان سىياسىي تۈزۈم. ئەمدىلىكتە شۇنىڭ داۋامى سۈپىتىدە مۇنداق ئاڭلايسىز، ۋەتەنداش. ۋەزىيەت تۇيۇقسىز ئۆزگەردى. ياۋروپا ئىتتىپاقى كۆپچىكىت. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 28-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياۋروپا ئىتتىپاقى 4-ئاينىڭ 28-كۈنى ئۆزىنىڭ تور بېتىدە مۇنداق ئېلان قىلدى. جۇڭگودىن ئېكسپورت قىلىنغان يۇقىرى بوشلۇقتا مۇلازىمەت قىلىش ئۈسكۈنىلىرىگە 66,7 پىرسەنتتىن تاموژنا بېجى قويىمىز. قانداق ۋەتەنداش، كىم ياۋروپا بىلەن ئىتتىپاقلىشىدۇ؟ جۇڭگو. جۇڭگو ياۋروپا بىلەن ئىتتىپاقلىشىپ، ئامېرىكىنى يېتىم قالدۇرىدۇ جۇڭگو. ھە، پوچى خىتاي، كۆرەڭ خىتايلارنىڭ نەزەرىيىلىرى. نېمە دەيسەن ئەمدى بۇنىڭغا؟ ئامېرىكا سەن، ياۋروپا ئىتتىپاقى سەن بىلەن ئىتتىپاقلىشامدىكەن، يەنىلا دائىم دېگۈدەك ئامېرىكا بىلەن بىر سەپتە تۇرامدىكەن، كۆرۈپ باقە. مۇلازىمەت ئۈسكۈنىلىرىگە 66,7 پىرسەنتتىن تاموژنا بېجى قويىدىغان بولدى. ياۋروپا ئىتتىپاق كومىتېتى تەكشۈرۈپ بايقىدىكى، جۇڭگو سودا سانائەت تارماقلىرى ئادالەتسىز قوشۇمچە ھەق قوشۇپ بېرىش بىلەن شۇغۇللىنىپ، مال-تاۋارلارنىڭ باھاسىنى چۈشۈرۈپ، بۇ مەھسۇلاتلارنى ياۋروپا بازىرىغا ئېلىپ كىردى. بېيجىڭ يىغىن ئېچىپ، جۇڭگودا ئۆزگىرىش بولىدىغانلىقىدىن بېشارەت بەردى. ئىككىنچى بىرسى، ۋيېتنامدا زور ئۆزگىرىش يۈز بەردى. بۇ ئۆزگىرىش جۇڭنەنخەينى لەرزىگە سالدى. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگودا سىياسىي ھاكىمىيەتنىڭ يىمىرىلىشىگە ھەيدەكچىلىك قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 28-كۈنى ۋىدېئو فىلىم شەكلىدە يۇتۇبتا ئېلان قىلىندى. بۇ فىلىمنىڭ ئاپتورى ئۈمىد ساداسى تىۋى. ئېكراندا مۇنداق يېزىلدى، خەت ئېكرانغا يېزىلغان خەت، دىققەت ھە ۋەتەنداش. ۋيېتناملىق دوستلارنىڭ بىزگە ئېيتىپ بېرىشىچە، ۋيېتنام دۆلەت ئىگىلىكىدىكى تېلېۋىزىيە ئىستانسىلىرىنى، گېزىت، ژۇرناللارنى پۈتۈنلەي ئەمەلدىن قالدۇردى. تاموژنا ئۇرۇشى يېپيېڭى بىر ۋيېتنامنى ياراتتى. پىرېزىدېنت ترامپنىڭ تاموژنا ئۇرۇشى يېپيېڭى بىر ۋيېتنامنى ياراتتى. ۋيېتنام يەنە ئوخشاشلا مۇنداق ئېلان قىلدى: ئېلون ماسكنىڭ ستارلىنك ئارقىلىق ئىنتېرنېت مۇلازىمىتى بىلەن تەمىنلىشىگە يول قويدى. ۋيېتنام شۇنداق يول قويدى. ھەر قانداق چەكلىمە قويمايدىغان بولدى. چەت ئەل مەبلىغى جەھەتتە چەت ئەلنىڭ پۈتۈن فورمىسىدا، يوق، پۈتۈن نورمىسىدا قانداق تەرتىپ، قانداق نورمىدا مەبلەغ سېلىش، مۇشۇ تەرتىپلەر قانداق بولسا، شۇ بويىچە ۋيېتنامغا مەبلەغ سېلىشىغا يول قويدى. ۋيېتنام بىر چالمىدا ئىككى پاختەكنى سوقتى. بىرى ئامېرىكىغا ياخشى دوست بولدى. يەنە بىرى جۇڭگولۇق مەبلەغ سالغۇچىلارنىڭ مەبلىغىنى ۋيېتنامغا جەلپ قىلدى. شۇنداق قىلىپ، يەنە 10 يىل ئۆتكەندە، قاراڭ، شىمالغا يۈرۈش قىلىپ، ۋيېتنام گۇاڭشى ئۆلكىسىنى ئۆزىگە قارام ئۆلكە قىلامدۇ قانداق؟ يەنە 10 يىل ئۆتۈپ، پەرەز كەلدى. يەنە 10 يىل ئۆتكەندىن كېيىن ۋيېتنام شىمالغا يۈرۈش قىلىپ، يەنى جەنۇبتىن ۋيېتنام شىمالغا، جۇڭگو تېررىتورىيەسىگە ھازىرقى يۈرۈش قىلىپ، گۇاڭشى ئۆلكىسىنى ئۆزىگە قارام قىلامدۇ قانداق؟ 2025-يىل 4-ئاينىڭ 27-كۈنى، 4-ئاينىڭ 28-كۈنى يەنە ئۈمىد ساداسى. يۇتۇب. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ چاقىرىق قىلدى. جۇڭگودا سىياسىي ھاكىمىيەتنىڭ يېغىرىغا تەگدى. بۇ چاقىرىق جۇڭگودا سىياسىي ھاكىمىيەتنىڭ يېغىرىغا تەگدى. ۋيېتنامدا زور ئۆزگىرىش يۈز بەردى ۋە يۈز بېرىدۇ. جۇڭگودا ھەم زور ئۆزگىرىش يۈز بېرىدۇ. شياڭگاڭ، خوڭكوڭ خەۋەرلىرى. 4-ئاينىڭ 29-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگىنىگە 100 كۈن تولغان كۈنلەردە شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭ ئاخىرقى دەۋرى ھەرىكەت پائالىيەتلىرى باشلاندى. پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايغا كەلدى بۈگۈن، كىردى بۈگۈن 100 كۈن توشتى. مۇشۇ كۈنلەردە 100 كۈن ئىچىدە يۈرگۈزگەن سىياسەتلىرىگە مۇۋاپىق ھالدا دەيلى ياكى ماسلاشقان ھالدا دەيلى، ھازىر جۇڭگودا سىياسىي ھاكىمىيەتنىڭ ئاخىرقى دەۋرىدىكى ھەرىكەتلەر باشلاندى. ئېلىشىش، ئىچكى كۈرەش پارتىيە ئىچىدە، ئېلىشىش، ئىچكى كۈرەش ئارمىيە ئىچىدە، ئارمىيە بىلەن پارتىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، پارتىيە بىلەن جەمئىيەت ۋە جۇڭگو پۇقرالىرى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت. بۈگۈن ئەندى شاۋلىن مالىيەسى نېمە دەيدۇ؟ گۇاڭدۇڭ ئۆلكىسى كۆتۈرۈلدى، نامايىش. ئالىي مەكتەپلەر كۆتۈرۈلدى، نامايىش. ئالىي مەكتەپلەرنىڭ كۆتۈرۈلۈشى بىلەن رەئىس شى جىنپىڭ تەختتىن چۈش دېدى، نامايىش. جۇڭگو پارچىلاندى، پارچىلىنىدۇ. بۈگۈن شاۋلىن مالىيەسى مۇشۇنداق جاراڭلىق ئۈندەش، ئۈندەش، ئۈندەش بەلگىسى بىلەن ئاشۇنداق خەۋەرلەرنى قويۇپتۇ. مانا يازاي دېسەم، ما قەغىزىم توشاپ كېتىپ قالدى، كەچۈرۈڭ ۋەتەنداش. شاۋلىن مالىيەسىنىڭ بۈگۈنكى ۋىدېئو فىلىم ماۋزۇسىنى ئاشۇنداق چۈشەنسىڭىز بولدى. شى جىنپىڭ سىياسىي ھاكىمىيىتىنىڭ يىمىرىلىشى، ئاخىرلىشىش دەۋرىدىكى پائالىيەتلىرى ۋە ھەرىكەتلىرى باشلاندى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 4-ئاينىڭ 29-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر، ئاخبارات نۇقتىلىرى. شى جىنپىڭنىڭ روھىي ھالىتىدە زور ئۆزگىرىش پەيدا بولدى. كۈرەش ئادەتتىن تاشقىرى شەپقەتسىزلىك بىلەن ئېلىپ بېرىلىدۇ. شاۋمېن جىشىن، 4-ئاينىڭ 29-كۈنى. باشتا نېمە دېدۇق؟ تىز پۈكمەيمىز، يۈكۈنمەيمىز دېدى دېدۇققۇ. ھازىر ئەمدى ئۇ ۋەزىيەتنى شاۋمېن جىشىن ئۆزىنىڭ ۋىدېئو فىلىمىدا مۇشۇنداق تەسۋىرلەۋاتىدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى تۇيۇقسىز ئامېرىكىغا قارشى جۇڭگو تىز پۈكمەيدۇ ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم ئېلان قىلىپ، جۇڭگو تاموژنا بېجى ئۇرۇشىدا تىز پۈكمەيدۇ، مۇرەسسە قىلمايدۇ دەپ گەۋدىلەندۈردى. زورىۋاللارغا باش ئېگىش تېخىمۇ چوڭقۇر كىرىزىسكە ئېلىپ كىرىدۇ، دېدى. جاڭ سىنجې، 4-ئاينىڭ 29-كۈنى. بىز باش تەرەپتە كىرىش سۆزدە سىلەرگە سۆزلىگەن ئىدۇق. بۈگۈن ھازىر جۇڭگونىڭ پوزىتسىيىسى مۇشۇنداق ئۆزگەردى دېدۇققۇ، تىز پۈكىدۇ، پۈكمەيدۇ. مېنىڭ مەنتەقەم نېمە خىتاي دېگەن مىللەت توغرىسىدا ۋەتەندىشىم، باشتىن ئاخىر دېدىم، دىققىتىڭىزدە بولسا، ئېسىڭىزدە بار ۋەتەنداش. ھەممىدىن قىيىن مەسىلە جۇڭگو ياكى خىتاي پارتىيەسىنى ياق، ياق، ياق دېگۈزۈش. ئۇ ياق دېگەن كۈنىلا ماقۇل، ماقۇل، ماقۇلغا ئۆتىدۇ. ھازىر جۇڭگو كومپارتىيەسى مانا مۇشۇ يەرگە كەلدى. ئۇنى جاڭ جياجۈن نېمە دەپتۇ؟ سىياسىي ھاكىمىيەتنىڭ ئاخىرلىشىش دەۋرىدىكى ھەرىكەتلەر بېيجىڭدا باشلاندى، ۋەزىيەت ئىنتايىن، ئىنتايىن نازۇك. بۈگۈن ئەتىنىڭ ئىچىدە يەنە قانداق پارتلاش بولىدۇ؟ دىققەت قىلىمىز، ۋەتەنداشلىرىم.